Ji bo hunerên hevçerx girîngtirîn çalakiya hunerê Bienal e û wateya vî navî di îtalyanî de ji du salan carekê ye. Ji ber ku Bienal du salan carekê tên lidarxistin. Ji çar aliyên cîhanê di warê berhemên hunerên hevçerx de li gor tema û têgehên hevpar û di nav çarçoveyeke hevpar de di bienalan de cih digirin. Helbet li her derê dinyayê gelek bienal tên lidarxistin, lê di nav wan de ya herî navdar û girîng pêşengê hemûyan Bienala Venîsê ye. Ji ber ku cara yekem tevlêbûn û eleqeyeke baş di vê bienalê de pêk hat. Gelek welatên rojavayî xwestin ku wek çalakiyên hunerî bi vî awayî bienalên berfireh li dar bixin. Her welatê xwest ku bi reng û berhemên xwe tevlî Bienala Venîsê bibe. Lewma jî di bin banê vê bienalê de li ser navê her welatî pavîlyonên neteweyî pêk hatin. Heta niha hemû welatên ku beşdar dibin an cihekî kirê dikin an jî dikirin û li wê derê berhemên xwe nîşan didin. Piştî salên notî, globalîzasyona cîhanê rê li hunerê vekiriye ku her derê cîhanê gelek bienalên alternatîf ên wekî Bienala Venîsê bên lidarxistin. Bienalên wek Sydney, Sao Paulo û Stenbolê ji hegemonyaya çandî ya Ewropayê derketine û wek alternatîf hatine pêkanîn. Organîzasyonên wisa yên derveyî navendê hem dibûn sebebê rewacekê hem jî ji bo danasîna bajaran derfeteke baş pêk dianîn. Lewma jî gelek dewletan hewl dan ku bienalên xwe li dar bixin û ev dewlet hay jê hene ku bienal organîzasyonên gelek girîng in. Bienal li kîjan bajarê bên lidarxistin ji aliyê çandî ve prestîj û qîmeteke mezin dibexşînin wî bajarî. Her wiha stratejiya bienalan ew e ku pêşengehan li gelek cihên bajêr belav bikin. Tew li mekanên qerebalix jî berhemên hunerî nîşan bidin. Ev bienalên van salên dawî ji ber serkeftina xwe û hinek jî ji ber tevgerên globalîzasyonê dixwazin pergala Bienala Venîsê teqlîd bikin. Ango bienalên din jî hewl didin ku li gor pergala avakirina netewî pêşengehên xwe rêz bikin. Hunermendên ku daxilî beşa neteweyekê nabin ango hunermendên ji miletên bêwdewlet di nav çerçoveyekê pirçandî û pirdengî de di programa Bienala Venîsê de dikarin ji xwe re cihekî peyda bikin. Hunermendê Kurd Azad Nanekelî jî sê caran tevlî Bienala Venîsê bûye. Nanekelî li Hewlêrê hatiye dinyayê û hêj di xortaniya xwe de bar kiriye paytextê Îtalyayê, bajarê Romayê. Niha li Romayê dijî û li gel şiyanên xwe yên hunerî berhemên girîng diafirîne. Bi van berhemên xwe sê caran beşdarî Bienala Venîsê bûye û li gelek deverên dinyayê di pêşengehan de berhemên wî cih girtine. Tevî ku perwerdeyiya xwe li ser resma klasîk wergirtiye, di afirandina berhemên xwe de rê û rêbazên wek vîdeo art, fotograf û enstalasyon jî bi kar tîne. Azad Nanekelî di berhemên xwe de zêdetir li ser temayên koçberî, nasname û problemê jîngehî pêk tîne. Min demeke li ba bilêm bi giştî pêştir karî şêwekarîm kirdiye. Li 15 salê xîrî destim pê kir li gel vîdeo înstalasyon û şitî we. Li ber pêwîstî کاری کارە هونەریەکانم کە پێویستی زیاتر بە ئامێری دی هەبوون، ئامێری ڤیدیۆ و ئینستالەسیۆن و پێرفۆرمانس و ئەو شتانەی تر. هەرچەندە هونەر نابێتە بەڵگەیەک بۆی بڵێ من ئەو ئامێرە بەکارئەهێنم، هونەر پێویستیەکی تری هەیە چۆن بیرەوەریەکەت ئەخەیتە بەرچاو. لەبەر ئەوە بەوەم بە چاکم زانی ڤیدیۆ بەکارهێنەوەری ڤیدیۆ زیاتر پەیوەندی یان شتت بۆ دروست دەکا بۆ ئەوەی بتانی بگەی بە ئامانجێ و شتانێک کە تۆ ئەتەوێ بیکەی. ڤیدیۆ شتێکە بە سەدەها وێنەت پێدەدا. لە هەمان کاتا شتێکت بۆ دەکات بتەوتر بێ لەوەی کە کارێکی شێوەکاری بکەی. لەبەر ئەوە من بەڕاستم زانی ئەو ئامێرانەی تر بەکار بێنم وەک ڤیدیۆ، وەک ئینستالاسیۆن، وەک پێرفۆرمانس. Azad Nanekeli van salên dawî derfetên hunera vîdeoyê baş bi kar tîne. û dikare bi van berhemên xwe yên vîdyoyî bi awayekî serbest peyama xwe bide. Hunermend temayên xwe bi rêya vîdyo artê bi ziman û şêwazeke estetîk honandiye. Bi van berhemên xwe jî hem hizra hunerî ya rojane hem jî metirsiyên estetîk ên serdemê digihîne hev. Vîdyo art ştêk ke با بڵێین شتێکی کورتە لە سینەما وەک فیلمی سینەمایی بەس بە شێوەیەکی تر زیاتر تەرکیز دەکات لەسەر بینینێک بینینێک لە هونەر یانی تۆ شتێکت پێیە دەتەوێت لە پێنج دەقە سێ دەقە دوو دەقە شتەکە بگەینی بە خەڵک. من ڤیدیۆم بەکارهێنا زیاتر لەبەرئەوەی با بڵێین پێویستی ئەو ئەو ڕووداوانەی ئیمڕۆ هەیە لە ژیانماندا وەک هیجرەت و وەک ئاو مشکلەی ئاو و وەک ژینگە وەک هەمانەها شتی تر کە وای لێکردوون وەک identity و ئەوانەی کە ئێستا ئێمە تیا دەژین زیاتر وای لێ کردم ڤیدیۆ بەکاربێنم ڤیدیۆ بوو بە شتێک بەڵگەیەکی بتەو بۆی کاری لەگەڵا بکەم ئەو شتە بتەوانە کە ئێستا باسیەکەم مشکلەیەکی گەورەی هەموو ئینسانیەتە ئیمڕۆ زوربەی هونەرمەندانی جیهانی خەریکی بەکارهینانی ڤیدیۆ بوونە و بەکاری ئەهێنن ئێستاش ڤیدیۆ ئیمڕۆ نییە لە ساڵانی شێستەوە ڤیدیۆ installation بەکارهێنراوە بەڵام بەردەوام بوون لەگەر ئەو شتە بەردەوام بوون بەکارهێنانی شتە و لەبەرئەوەی زمانێکی بتەوترە گەورەترە لەوەی کە تۆ تابلۆیەک دروستکەی لەوەی گەورەت ڕێگەت زیاتر پێدەدا شتی پێ بڵێی. ئەو تێمانەی کە من بەکاریینم زیاتر پەیوەندی بە ئامێرێکی وایە کە ئیمڕۆ پێڵێن ڤیدیۆ ئارت و پێشتر هەر ڤیدیۆ بەکارهێنراوە بە شێوەی تر. ڤیدیۆ installation و ڤیدیۆی performance ڤیدیۆ installation و شتی وا دروست بوو بە پێی ڕۆژانە و پێویستی هونەرمەندان لە ئیمڕۆدا. Dûrketina ji welat, guherîn û veguherîna Kurdistanê hêdî hêdî wî dike biyaniyê welatê wî, lê hunermend tu carî nasnameya xwe ya Kurdistanî ji bîr nake û di berhemên xwe de hewl dide ku vê mesafeya di navbera xwe û welatê xwe de kûrtir bike. ئەمە یان شتێکی ترە من کە گەڕامەوە کوردستان سێ ساڵ پێش ئێستا گەڕام بە شوێنی ئەو ماڵەی کە تیا لەدایک بووم تەنیا دیوارێکم بینەوە دێوارێکم بینی ئەو دیوارە پەنجەرەیەکی لێ بوو بە مناڵی لە دەورا پشتی ئەو پەنجەرەیە وێنەی باوکم، وێنەی دایکم، وێنەی خوشکەکانم لە دەورا پشتی ئەو مەجەلە داندرابوو، ئەو پەنجەرەیە داندرابوو. من ئەو خەیاڵەم بۆ هات ئەو شتە نووکەمەوە بۆی با بڵێن پەیوەندیەک دروست کەم بەینی ئەو ئەو فەترە زەمەنیە کە دوور بوومە لەوێ لەگەر ئیمڕۆ. لەبەرئەوەی زاکیرە شتێکی زۆر مهمە هونەرمەند ناتانی ڕەشی کاتەوە ئینسان ناتانی ڕەشی کاتەوە کە من ئەڵێم کوردم ئیمڕۆ لەبەرئەوەی زاکیرە من ڕەبت دەکا بۆ شتەی من ڕاستە لەوێ لەدایک بوومە بەس لە هەمان کات هەزارەها شتی تر شوێنی وەی گرتۆتەوە بەڵام لەبەرئەوەی تۆ لەوێ لەدایک بووی ئەو هەستە قەت ناگۆڕێ یانی هەرچەندە شتی نوێ بێتە سەر ئەو پەیوەندیە ئەمینێتەوە بەینی تۆ و بەینی ئەو شتانەی کە هەت بوە پێشتر. زیاتر ئەو شتەم معالەجە کردوە بە فۆتۆ، فۆتۆغرافە، جەنابت ئەو کارەی منی بینی وابزانم لە هەمان کات ڤیدیۆیەکی لەگەڵە ئەمە ڤیدیۆ فۆتۆیە ڤیدیۆ فۆتۆیە بەیەکەوە ئەو ڤیدیۆیە وەک هەر ئینسانێکی مهاجر کە شت دەڕوا کە خۆی بزر دەکا ئەگەڕێ بە دوو ئەو شوێنە یەک کوردێکم هیناوە ئەو کوردە ئەڕوا بە ڕێگاوە هەر بەردەوامە بۆی بگەڕێتەوە زیاتر لەو شتانەی کە لێی بووم بۆ دەوێ نزیک بێتەوە لێی. ئی کارەکەت پەیوەندی بەو فۆتۆیە هەیە. Wekî gelek hunermendên diasporayê, Azad Nanekelî jî hewl dide ku li ser çanda Kurdan xwe bigihîne bîreke kolektîf û wê bîrê zindî bihêle. Ji bo wî peyama hunermendekî xwedî qedr û qîmet e. Loma jî hewl daye ku dîroka Keleha Hewlêrê bi riya enstolasyonekê bîne bîra me. Navê vê berhema wî Îluminasyon e. من لەسەر ئیلومیناسیۆنە کارێکی ئینستالاسیۆن بوو، performance ئینستالاسیۆن بوو لە ستودیۆکەی خۆمە کارم کردووە بۆ ماوەیەکی دوور و درێژ بیرم لە قەڵای هەولێر کردوتەوە. قەڵای هەولێر ئەو کاتە زۆر لە ناخۆشیە زۆربەی زۆری قەڵا ڕووخا. بە پێی ساڵان لەبەرئەوەی کەس ئاگاداری نەبوو، کەس نەیدەویست شتێکی چاک هەتا گەیشت بە حالەتی یونۆسکۆ، یونسکۆ ئێستا شتی بۆ کردووە، بەس پێش ئەمە زۆر شت ڕۆیی. فە هەر کەرپوچێک لەو قەڵایە تاریخێکی 5000 ساڵی هەیە. ئیهتیمامی پێ نەدرا، زوربەی زۆری ئەو شتانە فڕێ درا. من بە پێچەوانەوە حەزم کرد ئەو شتانە وەک شتێک هەڵبگیرێ، تەمغی قەڵای هەولێرم پێوە نا و خستمە ژوورێکەوە، لە ژوورێکا کە تاریک بوو بە تەواوەتی، خەڵکان کە ئەهاتن بۆوەی ئەو شتە ببینن، دەبوایە مۆمێک بینن، مۆمێک داگیرسێنن بۆوەی شتەکە ڕۆناکاتەوە. لەو حاڵەتەیە تۆ ئیستالاسیۆنە کردووە پێرفۆرمانسیشە، خەڵک بەشداری کردیوە لە کارەکە، شتەکە بۆ ڕوون ئەکاتەوە. مەبەستی من لێرەدا ئەوە بوو تۆ ئەو شتانە ببینە. پێش ئەوەی فڕێی دەی بزانە ئەوانە چەند یانی قیمەتێکی تایبەتیان هەیە کە تاریخێکی 5000 ساڵی پێوەیە. Berhema wî ya bi navê Perfect World ango Cîhana Bêhempa ji perspektîfeke pirqatî diyardeyên wek koç û koçberiyê dinirxîne. Hunermend bi vê xebata xwe dikeve pey şopa şer, xela, û kerasetên sirûştî û dixwaze xwe bigihîne rastiya koçberiya mezin ku piştî van bûyeran pêk tê. ئەمەیان شتێکی تر بوو، ئەوەیان لەسەر هیجرەت و شتی وەها بوو کە هەر لە ساڵانی با بڵێین هیجرەت ئەوەل هیجرەت دەستی پێ کردووە لە ئیرلاندا دەستی پێ کردووە 500 400 کەس دەستیان پێ کرد وڵاتەکە لە وڵاتێک بچن بۆ وڵاتێکی تر. شتەکە وای بەسەر هات پاش ئەو بەشکردنەی کە ئینگلیز و کە ڕووسیا کردی لە لە کوردستان و لە ئەرمێنیا و لە وڵاتانی تر لەو کاتێک کە معاهدەی لۆزان کرا و بەشداریە کرا خەڵکی هیجرەت زیاتر بوو لەو مەنتیقەیە عەرەب لەلایەک کورد لەلایەک تورک لەلایەک هەمووی هیجرەتی کرد بۆ وڵاتانی تر لەبەرچی مەسەلەی ئیقتسادی لەلایەک، مەسەلەی برسێتی، مەسەلەی مەترسی سیاسی، حوکمەکانی کە لەو وڵاتانە هەن حوکمی ئیستبدادی بوونە، لە عێراق هە دیکتاتۆریەت و شتی وا هەبووە، لە لە هەموو وڵاتانی تر کە هیجرەتی تیا بووە ئەو شتانەی بووە. فە هونەرمەندێک یان بیروڕای هونەرمەندێک دەربارەی ئەو شتە حەتمیەن بیر لەوە دەکاتەوە مستەقبەلی خەڵک چی بەسەریەت یانی پاش 20 ساڵ 30 ساڵ 40 ساڵ 50 ساڵ 100 ساڵ لە هیجرەت خەڵک هەر زیاد دەبێ زیاتر تێکەڵ دەبی خەڵکەکە تێکەڵەبی لە وڵاتانی تر دێن مەسەلەن بڕۆ ئێستای ئەڵمانیا کە باسی ئەڵمانی دەکەی ئەڵمانی کەم ئەڵمانی ئەڵمانی هەیە ئەڵمانی تێکەڵ بووە لەگەر خەڵکانی تر ئەڵمانی کورد تێکەڵ بووە ئافرەتی ئەڵمانی هێناوە و مناڵەکانی ساحێبی دوو زمانن یان ساحێبی زمانێکی ترن هەستیان شەرت نییە لەوانەیە بە ئەڵمانی قسە دەکەن بە هەستیان کوردیەتی تێدایە یان وەک با بڵێین ئەفغانی تێدایە هندی تێدایە پاکستانی تێدایە ئەو تێکەڵاویە وا لەمە دەکا ئەمن وا هەست دەکەم ڕۆژێک لە ڕۆژان مەشاکلی مەشاکلی ڕەسیزم کەم بێتەوە مەشاکلی ڕەسیزم دوور کەوێتەوە لەو خەڵکە چونکە بە پێی تێکەڵ بوونت تۆ خەڵکێکی نوێ دروست دەکەی ئەو خەڵکە نوێیە هەمان هەستی نییە کە لە فەترەی نازیەت هەبوو لە هەترەی فاشیەت هەبوو ئەو شتانە نییە نامێنێ یعنی نامێنێ شت دەگۆڕێ و خەڵک دەگۆڕێ و سەقافەتیان جیاوازە بێ و سەقافەتیان گەورەتر دەبێ زیاتر نزیک دەبنەوە لێک ئەو بەڵگەیە نامینێ کە یەک ڕقی لە یەک بێتەوە. Lêkolînên têgehî yên derbarê sirûştê de û problemên jîngehê di serencama huneriya azadnanekelî de cihekî girîng digire. Guherîna ekolojîk û çandî li cografyaya Kurdistanê û temamê Rojhilata Navîn. Dibe sebeb ku hunermend bi perspektîfeke cuda li problemên jîngehê binêre. Lew salanê ke min lê bûm, aw ştêkî zor ئاسان بوو دەتوانی ئاو بخۆیتەوە ئاوی بیر و شتی وا بە ئاساندی ئاویان دەرەکرد ئاوی پاک هەبوو ئەو وەختە ئاوی بێ مشکلە ئێستا نەگەیشتبووین بە بتڵی ئاو و ئمڕۆ لە پلاستیک بۆ دەیەن و شتی وا ئەو وەختە بیر هەبووە ئێمە شاخەکانی کوردستان ئاوی لێتە خوارەوە خەڵک دەچۆ ئاوی دەخواردەوە زێیەکانمان ئاوی پاک بوون نسبەت بان زێی ئاو ئەو شتانە هەمووی گۆڕا گۆڕانکاری بەسەدا هات کیمیای هاتە ناوێ، بەردومان کرا، هەزارەها شت ڕووخا لەو ناوە. ئەو بیرانەی کە دەمانتوانی ئاوی لێ دەرێین ئێستا تیا نەماوە. لە کوردستان لە هیچ شوێنێک بیر نەماوە. نا بە دەگمەن بیرێک دەبینتەوە. ئەوە وای لێ کردم بیر لەوە بکەم کە من ئەو ڕۆژانەی کە بە ئۆتۆمۆبێلێک ئاویان ئەهێنا تەوزیعیان دەکرد چونکە ئاو شتێکی زۆر تەبیعە ئەو ئاوە خۆمان پێ دەشوشت، دەمانخواردەوە، خواردنمان پێ دروست دەکرد. ئەو شتانە نەما. ئەوە وای لێ کردین کە بیر لەوە بکەمەوە ئاو سەبر سەبر کەم ئەبێتەوە. من ناڵێم ئەوە شتێکی زۆر زۆر لە ساینستەکان وا بیر دەکەنەوە کە پاش 20 ساڵی دی 30 ساڵی دی شەڕی ئەو شەڕێک کە ئیمڕۆ هەیە بینی دوو با بڵێن دوو گەل ئەبێتە شەڕی ئاو. نابێتە شەڕی قەومیەت و شتی وا دەبێتە شەڕی ئاو ئەو شتە گەورەتر ئەبێ لەبەر ئەوەی زوربەی زۆری سیستمی کەپیتالیست شتەکانی خۆی بەکار ئەیەنێ پاش ئەوەی کە بەکاری هینا شتە خراپەکانی ئەویندا ئەیخەتە ناو ئاو فڕێیاداتە ناو ئاو ئێمە بەکاری ئەینین وامان لێ دەکا من ئەو کارەم کرد بیرم لەو شتە کردەوە وەک هەر هونەرمەندێک هەستێکی تایبەتیم هەبوو بۆ شتە نزیک بوومەوە لە مەسەلەی بەکارهێنانی ئیستالاسیۆن و بەکارهێنانی ڤیدیۆ بۆ ئەوەی ئامانجی کارەکەم بدەم. ئازاد نانەکەلی ئەز بڕاستیش زوو ڤە ناس دکم. هونەرمەندەکی گەورە یانی من پێرە کار کریە لە سالا 1991 من ئازاد ناس کرم هنگی پێشەنگایەکی چێکرن لە لە پراتە راتهاوس لە ڤیەننا ئەو ژی کێ پێشەنگەها ملەتێ بندەست بوو یانی هونەرمەندێ کورد بوون ژە سوریا و ژ ترکیا یانی ژ باشوور و ژ ڕۆژاڤا و ژ باکوور ئەمە تەڤ دابوونە هەڤدوو و پێشەنگێکی زۆر گەورە کرن هنگی ئازاد مەرە ئینستلاسیۆن چێ کربوو. دی وەختی ریش ک ئازاد هاتە دیار کرن ب کارێ خوە ئنو گەلێکی مەوهیبە کە گەلێکی مەزن ڤی هونەرمەندی رە هەیە. ئەڤنا بەس کارم ئەز بەلکی بێژم یانی ئازاد هونەرمەندێ یێ پێشی بوو دەس ب کارێ یێ ڤیدیۆ ئارت کرد بەری نۆتیڤە وینا دەس پێ کرد یانی مانا خوە هێ هێ جوان بۆ وەختێ گۆ دەس ڤی کارێ هانا کرد. Biennala Venîsê hem rê û bergeha hunerên hevçerx diyar dike û berhemên nû yên tixûbşikês nîşan dide, hem jî bala cîhana hunerê dikêşe ser guherîna hizir û bîreweriya hunerên hevçerx. Lewma jî ev Bienal bûye referanseke girîng di warê hunerên hevçerx de. Bienala Venîsê mezintirîn pêkhateya hunerî ye. Hunermendê serketî Azad Nanekelî sê caran bi berhemên xwe beşdarî vê Bienalê bûye. لە 2009 پەدلیۆنی کوردستان هەبوو کە کوردان لە لە کوردانی باشوور و کوردانی لایەنی تر زوربەی زۆریان لە دەرەوەی وڵات هاتبوون کە لە ئەڵمانیا و لە فەرەنسا و لە ئیتالیا و لە وڵاتانی تر بەشداریان کردبوو لەو شوێنە. پاشی ئەو پیشانگای شتی کردووە هەفت هونەرمەندی با بڵێین عێراقیان هینا، لەو عێراقیانە دوو کوردی کوردستانی باشووری لێ بوو کە من و کاک وەلید بووین هونەرمەند وەلید سیتی. پاشی ئەو 2015 ئێران بە پرۆژێکتێکی تازە دەرچوو، ئەو پرۆژێکتە کە پەیوەندی بەوە هەبوو لە ساڵانی لە با بڵێین لە نیهایەتی ساڵانی 1800 ئێستا وڵاتانی ئۆریەنت تەقسیم نەکراو بەشدار بەش نەکرابوو، زوربەی زۆری ئەو خەڵکە توانای ئەوەی هەبوو لەگەڵ یەکا. پەیوەندی ببەستن و قسە بکەن با بڵێین خەڵک کۆمەڵگای کورد و کۆمەڵگای تورک و گۆمەلگای عەرەب و کۆمەڵگا هەموو کۆمەڵگانەی لەوێ هەبوو بەبێ هیچ شتێ بۆ ئەوەی شت ڕوو بدا لە نێوان ئەو خەڵکە بە ئاساندی هاتوچۆی یەکتریان نەکەن لەبەرئەوەی تا ئێستا بەشدار نەکرابوو لە لەگەر معاهدەی لۆزان لە دوو لە 1923 ئەو بەشداریە بوو کە ئەو بەش بەش کرا ئەو وڵاتانە بەش کران شت گۆڕا خەڵک گۆڕا مەسەلەی سیاسی و مەسەلەی هیجرەت و مەسەلەی برسیایەتی و مەسەلەی قەومیەت زیاتر گەورە بوو شەڕ دروست بوو ناخۆشی دروست بوو شت گۆڕا ئێمە کە هونەرمەندێک یان وەک هونەرمەند ئەتوانین بە شێوەیەکی تر تەماشای ئەو شتە بکەین من بە شێوەیەکی تر تەماشای ئەو شتە دەکەم ئەڵێم لەوانەیە ئەو شتێک کە ئەمە بگرێتەوە ئیمڕۆ تەنیا ئاوازی مۆسیقایە مۆسیقا وا لە خەڵکەکە کە بیر نەکاتەوە لە چ وڵاتێکە یان لە چ کۆمەڵگایەکەوە دێ هەستی پێیەکەی لەو کاتێک کە تۆ گوێچکەت لە مۆسیقا ڕاگرت بیر لەوە ناکەیتەوە تۆ خەڵکی کام وڵاتی؟ Azad Nanekelî demeke dirêj e ku li Ewropayê dijî. Lewma jî bûyerên civakî û felsefî ku bandorê li guherîna hizir û cîhanbîniya hunera Ewropayê dike, di berhemên xwe de wek referansekê bi kar tîne. لەو کاتەی کە من لە کوردستان بووم و چووم بۆ خوێندن لە بەغدا و شتی وەها، ڕەفرەنسی ئێمە ئەوروپا بوو، لەبەرئەوەی شتی تازە ئەوروپییەکان دەیانکرد، ئەمە هونەرێکی تایبەتمەندیمان نەبووە لە کوردستان، تەنیا جگە لەوەی کە زیاتر مافوور و یان شتی ئیسلامی هەبووە لەو ناوە، هونەرێکی تایبەتمەندی بە وڵاتەکەی مە نەبووە. وڵاتانی ئەوروپی زوربەی زۆریان تاریخێکی گەورەیان هەیە، بگەڕێینەوە سەر فەترەی عەسری نەهزە و پاش عەسری نەهزە فەترەی ئینطباعیەت و فەترەی تەعبیریەت و ئەو شتانە. لەبەر ئەوە ئەمە زوربەی زۆری ئەو هونەرمەندانەی کە با بڵێین لە مەنتیقەی شەرق هاتووەتە دەرەوە پەیوەندییان بەو شتانە هەبووە، بە گۆڕانکارییەکانی کە لە ئەوروپا کراوە و لە ئەمەریکا کراوە. من ڕەفرەنسێکی تایبەتیم نەبووە، بەڵام شتم زۆر ئیستفادە کردووە لە فکری حەزاری ئەو وڵاتانەی کە پێشکەوتووترن لە ئێمە، ئەوانەی کە ڕێگەیەکی دوور و درێژیان بڕیوە، هەزارەها تەزحیات و شتیان لێ خەڵکیان لێ کوژراوە لە ڕێگای ئەوەی بگەن بۆ ئەوەی بگەن بە بیر و بیرەوەریی دێموکراسی، بیرەوەریی گەورە کە ئیمڕۆ ئێستاش لە هیچ جێ شوێنێکا بە تەواوەتی نەچەسپاوە. هونەر شتێکە بەشداری لەگەڵ ئەو هەموو شتە دەکا. یانی هونەرمەندێک ناتوانی بڵێ من ڕەفرەنسێکم هەیە. ڕەفرەنسی مە تەنیا بیرەوەرییە. بیرەوەری چۆن بیرەکەیتەوە لەو شتەی کە بەرامبەرتایە، چونکە مەسەلەی تەکنەلۆجیا بڕا، یانی لێ بڕاین، هەموو شتێک بەکارهێنراوە. مەسەلەی تابلۆ بۆ شتێکی تر، تابلۆ تەنیا شتێکت بۆ ناکا بۆ ئەوەی تۆ بیرەوەرێکەی خۆت بچەسپێنی. لەوانەیە ئامێرەکان گۆڕا، ئامێری هونەری گۆڕا، لەبەر ئەوە ئێمە زیاتر ئیعتیماد دەکەین لەسەر مەسەلەی زیاتر لە تێگەیشتن و بیرەوەریەکانی فەلسەفی و ئیجتیماعی کە ئیمڕۆ زۆربەی زۆری هونەرمەندان بۆی ئەڕۆن.